تہاݙے بعد بابا محمد حسین شاہ۔ ٹھیک ہے سر، جی۔ ٹھیک ہے۔ فی سبیل اللہ۔ پڑھو صلوات محمد و آل محمد۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، بلند صلوات سارے پڑھو۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے وی صلوات سارے پڑھو۔ اللہم صل علی۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ ساݙی ذات تے کھلے دل نال صلوات پڑھے، اوندے رزق اچ کمی نہیں آندی۔ اچی صلوات سارے پڑھو۔ مہربانی ہو سکے تے تھوڑا تھوڑا ایویں اڳاں تھی آؤ۔ ایویں پچھتے ترٹے ٻیٹھو، ایویں تھوڑا تھوڑا نال تھیو، مہمان ذاکر ہن سارے ݙوہائیں۔ تے سائیں ہوݨی پچھوں آندے پن، او وی مہمان ہن۔ ٹر آؤ بابا۔ تکلیف کریسو تاں سارے ناراض نہ ہوسو۔ جیڑھا مظلوم دا کجھ لڳدے، او تھوڑا تھوڑا اڳاں تھی آوے۔ صلوات پڑھو سارے مل کے بلند آواز۔ ایں کٹھے ہو بہت۔ مہربانی، مہربانی۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ بآواز بلند تر صلوات۔ پنج چھی بندے تاں اکا ہلے ہی نہیں سئیں۔ ذاکر تاں کجھ آہدا نہیں انہاں کوں، مہمان ہوندے تہاݙا۔ ممبر اڳاں کر نہیں سڳدے، مظلوم دی قبر ہے۔ تاں تہاݙا ہک مقام ہے عزادار دا، شان ہے۔ تاں اے ذکر پاک تہاݙیاں سݨݨ نال، تہاݙیاں سماعتاں نال، تہاݙے نال اے سوہݨا لڳدا ہے۔ تے تساں پچھلے پچھلے پاسے ونڄ کے ٻہو، رسول دے دور اچ جیڑھے پچھاں ٻہندے ہن، اڄاں تئیں ذلیل ہن۔ اے پچھلے تھوڑے جتنا ایویں، ایہے سارے سپیکر توں پراں آلے، کیمرے توں پراں آلے، جیڑھا تھی آندے تھوڑا تھوڑا یار، اتھاں اڳاں لڳے ہو، کجھ نہیں ہوندا یار۔ تھی آؤ بابا، کجھ نہیں تھیندا۔ اٹھی آؤ، اٹھی آؤ، سیدہ اٹھی آؤ۔ سائیں بسم اللہ کر۔ ٹھوکر سلام کیا کر۔ ولایت علی کے محل کے نیچے آرام کیا کر۔ لیلۃ القدر کی رات کی طرح آپ کو ثواب ملے گا۔ پاک زہرا کے دشمن پہ لعنت کیا کرو، پھر آرام کیا۔ نعرۂ حیدری۔ واہ، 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 واہ۔ مہربانی سئیں، مہربانی۔ پھر بھی سئیݨ دی ذات تے صلوات سارے پڑھو۔ نعرۂ تکبیر۔ بلند آواز نال پڑھو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری، پھر بھی اچا نعرۂ حیدری۔ یا علی، حسینیت، حسینیت، یزیدیت، دشمنانِ اہل بیت تے لعنت، پاک سیدہ دے دشمناں قاتلاں تے لعنت، عزاداری دے ہر دشمن تے لعنت۔ مخدوم کونین دی ذات تے ہک بلند صلوات پڑھو۔ اللہ۔ التماس دعا، برائے ظہور حجت خدا۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک السیدہ فاطمۃ الزہرا۔ کوشش کرو بی بی the عظمت تے مل کے بلند صلوات سارے پڑھو۔ اللہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین۔ اکشف کربی وکرب المؤمنین۔ بحق اخیک الحسین۔ یا باب الحوائج۔ یا حجاب ام المصائب۔ ادرکنی فی سبیل۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ نہیں جوڑ بازار تے عالیہ دا۔ بزرگاں ہائے کر چھوڑی ہے۔ شام وی ہو ڳئی ہے تے میں ݙکھی شام آلیاں دے پیا پڑھدا۔ میں بسم اللہ کراں۔ جنہاں ہائے نہیں کیتی، میکوں تساں ݙساؤ، کوئی جوڑ ہئی زینب تے شام؟ ہر منبر تے آہدا رہنداں، نہ روو ہاں اساں شیعہ قوم۔ توݨے قاسم دی لاش تے گھوڑے بھڄائے ڳئے۔ نہ رووے ہا اے قوم، توݨے عباس دے بازو قلم ہو ڳئے۔ او ماتمی عزادارو، درد اساں کوں ہکو کھا ڳیا ہے، نہیں جوڑ بازار تے زینب دا۔ تے بے وس بازار چ آ ڳئی، اڳوں شام دیاں وسدیاں عورتاں آکھݨا، او بھیݨ باغی دی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں۔ لفظ باغی تے تھوڑے بندیاں کیوں ہائے کیتی؟ اڳوں شام دیاں وسدیاں، ہائے او عورتاں آکھݨا، او بھیݨ باغی دی۔ آ ڳئی۔ درد آلا ویݨ تاں اڳلا ہے۔ ہس ہس کے ہک ٻئے دا منڈھ ہلا کے آہدن، اڄ لیلو بدلے جنگ بدر والے۔ تے اولاد علی دی آ ڳئی۔ میرو ݙکھائے عزادارو، لتھی اے جئیں بارش۔ پاݨی دی بارش ہی چاچا۔ ہائے او پتھراں دی وو بازار دی بدل فضا۔ مکاݨی عزادار ٻیٹھے ہو۔ سوہݨی ہائے پئے کریندے ہو۔ ماتمی عزادارو، جݙاں ہر پاسوں آواز ہوئی ہے، مارو او باغی دی بھیݨ آ ڳئی۔ مارو، مارو او باغی دی بھیݨ آ ڳئی۔ چاچا سئیں، ہر کہیں اے جملہ سݨیا ہے، جیویں گھوڑے دی گردن نال عباس دا سر سݨیا۔ اس علاقے آلیو، ایویں کہیں نہیں سݨیا، غازی دا سر اتھاں پرواز کیتا ہے جتھاں لاہور دی ملکہ اوکھی ٻیٹھی ہے۔ غازی بھیݨ دے کن نال منہ لا کے پیا آہدے، ہئی خطرہ وچ بازار رقیہ۔ تے تیں کرݨے بھیݨ دفاع، غازی آہدے ہݨ نہیں ݙسݨا۔ میں ہاں بھیݨ غازی دی، ݙے اپݨا ناں بدلائے۔ بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں قبلہ ہزار ویری پئے فرمیندن، دہراؤ وت۔ غازی رو رو کے پیا آہدے، ہئی خطرہ وچ بازار رقیہ۔ تے تیں کرݨے بھیݨ دفاع، غازی آہدے ہݨ نہیں ݙسݨا۔ میں ہاں بھیݨ غازی دی، ݙے اپݨا ناں بدلائے۔ پتہ نہیں کیڑھا عزادار سمجھ کے ماتم تے ہائے نہ کرے۔ لاہور آلی ملکہ آہدی اے، ݙس وے عباس بھرا، میں آکھݨا کیا ہے؟ غازی دیاں کٹیاں ہوئیاں رڳاں اچوں ہکو ویݨ آئے، ہر چوک تے آکھ میں زینب ہاں، منہ والاں نال لکا کے تیکوں زینب سمیت۔ مرحبا، مرحبا، ہزار ویری بابا، لکھ ویری میں ہزار ویری آکھاں، میں بسم اللہ کراں۔ غازی رو رو کے پیا آہدے، ہر موڑ تے آکھ میں زینب ہاں، منہ والاں نال لکا کے تیکوں زینب سمیت۔ جھکے پتھر مریسن، بچ ویسی اوندی ماء۔ درداں نال ہائے کیتی وے۔ ویݨ پڑھݨا نم چاہندا۔ سوہݨی ہائے کیتی وے تاں اڳلا ویݨ کریندا، حق تاں بݨدا ہئی کوئی عزادار میرے تے سوال کرے ہا، عباس جیہاں بھرا، رقیہ نال جو کوئی ڳل کیتی ہے، بھیݨ منی ہے یا کوئی نہ؟ او ماتمی عزادارو، غازی دی ڳل سݨدی ہوئی میری سیݨ پتھر جھلیندی اتھاں آئی ہے جتھاں شام دیاں عورتاں پئیاں نچدیاں ہن۔ رقیہ انہاں عورتاں دو ݙیکھ کے پئی آہدی ہے، میں وکھری دھی وی علی دی ہاں، اے ہن وی رسول دیاں دھیاں، میں پیو دے بدلے ہائے او ݙیوݨ کیتے آ وچ بازار دے ڳئی۔ واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ۔ میں بسم اللہ کراں، میں ہزار واری، میں کوئی تھکدا پیاں۔ لاہور آلی ملکہ رو رو کے پئی آہدی ہے، میں وکھری دھی وی علی دی، ہوئے ہن وی رسول دیاں دھیاں، میں پیو دے بدلے ہائے او ݙیوݨ کیتے آ وچ بازار دے ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ ذکر پاک دا صدقہ، شالا کہیں غم وچ نہ روو، مظلوم دا غم تہاکوں نصیب ہووے۔ اے ذکر تساں ساراں دی نسلیں جاری و ساری۔ میں تہاݙے واسطے دعا پیا منگداں، کوشش کرو جتنے ٻیٹھے ہو آمین تاں آکھو۔ ساجد پیر، ساری رات بندہ عبادت خدا اچ مصروف رہوے، بزرگو، ساری رات تسبیح پڑھے، ساری رات سجدے کرے، عبادت دے بعد اللہ توں کجھ منگے نہ، عبادت اوندے منہ تے ماری ویندی ہے۔ جب منگیا نوی، جھکیا کیوں ہے؟ اس توں عظیم جا کوئی نہیں۔ تے ساریاں واسطے پیا منگداں، کوشش کرو سارے آمین آکھ چھوڑو۔ مالک تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ ذکر دا صدقہ بانیان دی اے محنت لنگر نیاز قبول فرماوے۔ مظلوم حسین دا صدقہ بانیان دے جو نیک مقاصد ہن پورے فرماوے۔ مالک مجلس وچ کوئی بیمار ہے، صحت عطا فرما۔ بانی مجلس زوجہ سید عابد حسین شاہ، والدہ سید ثقلین عباس نقوی، سید شفقت عباس سخت بیمار ہن، مالک صحت عطا فرما۔ مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ مالک تساں ساراں دے مرحومین دے درجات بلند فرما۔ یقیناً ہر عزادار دے درجات بلند ہن، مزید درجات بلند فرما۔ مالک مجلس وچ کوئی بیمار ہے، صحت عطا فرما۔ کوئی بے اولاد ہے، حیاتی آلے وارث پتر عطا فرما۔ جنہاں کوں ݙتا نہیں، مالک زندگیاں دراز فرما۔ عزیز بھائی ظفر عباس دے عزیز دبئی اچ رہندن، مالک کرونا جیسی وبا اچ مبتلا ہن، بیمار ہو ڳن۔ دعا منگو سارے، مالک انہاں کوں جلد صحت یاب فرمائے۔ مالک انہاں دی زندگی دراز فرمائے۔ مالک ذکر دا صدقہ حسین دی زخمی کناں آلی دھی دا واسطہ ای۔ مومن مخصوص ہے۔ اس دی بچی بیمار ہے، مالک معصومہ دا واسطہ ای اس نوں صحت جیسی زندگی عطا فرما۔ مالک انہاں دے ݙکھ دور فرما۔ مالک ذکر پاک دا صدقہ اتنی دیر تک کہیں مومن مستور نوں موت نہ ݙیویں جب تک 14 دے زوار نہ بݨے۔ بیت اللہ دا حاجی بݨا، ساݙے وارث دا ہݨے ظہور فرما۔ اتنا قابل بݨا جو امام دے متھے لڳ سکوں۔ دعاواں دی قبولیت واسطے ہک بلند صلوات مل کے پڑھو۔ اللہم۔ تھکے ٻیٹھے ہو یا صلوات پڑھدے ایویں ہیوے تساں؟ وعدہ وفا ہو ڳیا، تہاݙے چہریاں دی زیارت ہو ڳئی، سیدزادے دا حکم ہئی، حاضری ضروری ہئی۔ ہݨ تساں اجازت ݙیو تاں تھوڑا جتنا میں فضیلت آل محمد دے ݙو جملے چا سݨاواں۔ ساریاں دی مرضی ہے۔ اللہ دی کلی رحمت، قبلہ دعا فرمائے، مجسمہ شرافت، کہیں کوں کجھ نہ آکھݨ والا رسول۔ آمنہ دا لال پیا فرمیندے، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ بسم اللہ کراں۔ آئے تاں سارے مجلس حسین اچ ٻیٹھے ہو، تو کوشش کرو تھوڑا جیہاں حاضر ہو کے ہک مجلس دا سوہݨا ماحول بݨ ونڄے۔ پیر ہوݨیں بھی قریب پہنچن انشاءاللہ، میرے مکیندیاں توں پہلے او حاضر ہوویسن۔ دعا کرے بزرگ سادات۔ محمد مصطفیٰ، آمنہ دا لال، مجسمہ شرافت رسول پیا فرمیندے، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ تہاکوں سمجھ نہیں آئی تاں میں ترجمہ کرینداں، وت دعا ضرور کرے۔ نبیاں دا سلطان پیا فرمیندے، اپݨیاں مجلساں نوں خوبصورت بݨاؤ، حسین بݨاؤ، خوشگوار بݨاؤ، زینت بخشو، کس نال؟ میݙے ویر علی دے ذکر پاک نال۔ او جیڑھے پچھلے ٻیٹھے ہو، مصطفیٰ فرمیندن، کیڑھا علی؟ جیڑھا ابو طالب دا پتر ہے۔ سبحان اللہ۔ دعا کریندے ٻیٹھے سے۔ کیڑھا علی؟ جیڑھا ابو طالب دا پتر ہے۔ اچھا، میں ہݨے اٹھینداں سئیں انہاں کوں۔ دعا کرے تساں بس۔ اے ہݨے رال رلسن، تھکے ٻیٹھن تھوڑے جے۔ اچھا، چلو میں انہاں دے ذہن ݙینداں۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ مصطفیٰ فرمیندن، اپݨیاں مجلساں نوں خوبصورت بݨاؤ، حسین بݨاؤ، خوشگوار بݨاؤ، زینت بخشو کس نال؟ میرے ویر علی دے ذکر پاک نال۔ بزرگ کافی سارے ٻیٹھن، اوہی دعا فرمیسن۔ میں کیا گزارش کردا پیاں، کسے وی اجتماع دے وچ لڳے ونڄو نا، اے گیدرنگ ہے جیویں پبلک ہے، ستھ وچ، پنچایت وچ اڳلے اس دے پیو دا ناں چیندن جیڑھا قابل عزت ہووے۔ پوری توجہ بھائی، سبحان اللہ، جیڑھا قابل عزت ہووے۔ مثال چھوٹی جہی ݙیواں تے ساریاں دی دعا ہی نکل ونڄے، اے ہر بندے کوں میری بات آسانی تک پہنچ ونڄے۔ قبلہ دعا فرمائے۔ مثال دے طور تے میں اتھاں آیاں، میں محابہ امام حسین نال ذاکر سمجھ کے تساں سݙے، ویسے ذاتی تاں میں کہیں کوں نہیں ڄاݨدا نا سئیں۔ ویسے تہاݙا میݙا جیڑھا رشتہ ہے، او کہیں دا وی کوئی نہیں۔ ایویں نا سئیں، محابہ امام حسین نال بڑا رشتہ ہے، ذاتی میں کہیں کوں نہیں ڄاݨدا۔ قبلہ ایویں میں مجلس پڑھ کے، مثال ݙیندا پیاں، مجلس پڑھ کے کار اچ ٻاہواں، سئیں ہوݨیں آکھے، توں زور لا، اے زور لیسن۔ ایویں نا سئیں، تساں دعا کریندے رہوے ہݨ وت۔ اچھا، میں بسم اللہ کراں، میں دعا کرے تساں۔ مثال ݙیندا پیاں قبلہ، میں کار اچ ونڄ کے ٻاہواں مجلس پڑھ کے، ساجد پیر، بندے آ کے آکھن، جی خواجہ صاحب تساں میکوں نہیں ڄاݨدے، میں تہاکوں ݙسݨ اتنا آیاں، میں زندگی اچ کݙاں جھوٹ نہیں ٻولا۔ پوری توجہ بھائی، میں زندگی وچ کݙاں کہیں نال جھوٹ نہیں ٻولا۔ ڄاݨدا تاں میں اس کوں ہم نہ، او ایویں کنڈ کیتی، میں اوکوں دعا کیتی، میں کہ بڑا توں نیک ہیں بھائی، بڑا توں صادق ہیں، سچا ہیں۔ اوں جو کنڈ کیتی، نال اوندا دوست سݨدا پیا ہا، او ڄاݨدا ہا اس دی اوقات کیا ہے، اس دا ظرف کیا ہے، اس دا مزاج کیا ہے۔ اوں کنڈ کیتی ہے تے او دوسرا بھائی میرے کول ہے، اوں آکھے، بھائی جان کیا فرمیندے پئے ہن؟ میں آکھے، اوں آکھے، زندگی اچ کݙاں میں جھوٹ نہیں ٻولا۔ اوں آکھے، قسم چو، ایں کݙاں سچ ہی نہیں ٻولا۔ پوری توجہ بھائی، اس کݙاں سچ ہی نہیں ٻولا، اس کݙاں سچ ہی نہیں ٻولا۔ اڳلی مثال ݙیواں، ایویں ہک بندہ ٻیا مل ونڄے تے او آکھے، خواجہ صاحب، تساں آئے ہو اتھاں پہلی دفعہ، تساں میکوں نہیں ڄاݨدے، میں زندگی وچ کݙاں نماز نہیں چھوڑی۔ لطف آسی، لطف آسی۔ میں زندگی اچ کݙاں نماز قضا نہیں کیتی۔ میں آکھے اللہ تیری عبادت قبول فرماوے، غازی تیکوں وݙے رنگ لاوے۔ اوں کنڈ کیتی ہے، نال اوندا کلاس فیلو وی ہئی، دوست وی ہئی، کزن وی ہئی۔ او اس دی حیثیت جو ڄاݨدا ہا، اوں پچھے، اوں سݨے، اوں آکھے، اے اپݨی تعریف آپ کر کے ڳئے، میں خواجہ صاحب کول تاں پچھاں۔ او جو آ کے میݙے کول پچھے سی، میں آکھے، اوں آکھے، میں زندگی وچ کݙاں نماز نہیں چھوڑی، میں بڑا نمازی ہاں۔ اوں آکھے، کار اچ تہاݙے قرآن ہووے، میݙے سر تے رکھو، ایں کݙاں جمعہ ہی نہیں پڑھا۔ کوٹ ادو دے عزادارو، تہانوں سمجھاوݨا اتنا چاہنا، اگر ابو طالب دا ایمان کمزور ہووے ہا، محمد بندے اچ ٻہہ کے علی ابن ابی طالب نہ آکھے ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ میں پہلے گزارش کیتی ہے، کہیں وی اجتماع اچ، ستھ اچ، پنچایت اچ اڳلے اس دے پیو دا ناں چیندن جیڑھا قابل عزت ہووے۔ جیڑھے ݙوجھے بھائی آہدن، میری زبان نوں طاقت نہیں، میں ابو طالب تہانوں سمجھاواں۔ میں ہک چھوٹا جیہاں مظلوم دا بند توڑے والا ذاکر ہاں، طالب علم ہاں۔ تے میری جرات ہے نہ، پر ایویں بائی پاس شارٹ کٹ اڄ تہاکوں ابو طالب سمجھیندا ہاں۔ بزرگ دعا فرمیسن، جوان ہتھ چیسن بھائی۔ علی مولا جݙاں دشمن دے سامݨے ونڄن ہا نا سئیں، علی مولا جݙاں وی دشمن دے سامݨے ونڄن ہا، تساں میکوں تھوڑا جیہاں سݨو۔ دشمن دے سامݨے میرا شہنشاہ ونڄے ہا نا، تے اے کھٻے ہتھ اچ رکھدے ہن میرے مولا تلوار۔ میرو ݙکھائے لطف آسی، کھٻے ہتھ اچ رکھدے ہن تلوار۔ نجف دا والی اے سڄا ہتھ چھاتی تے رکھ کے دشمن دی اکھ اچ اکھ پا کے آکھیا، میں علی ابو طالب دا پتر ہاں۔ آہا ہا، سبحان اللہ، سبحان اللہ۔ میں علی، میں علی ابو طالب دا پتر ہاں۔ ایویں ہک جنگ اچ علی مولا دے سارے پتر موجود ہن۔ حسن بن علی، حسین بن علی، عباس بن علی، پوری توجہ سئیں۔ محمد بن علی، عبید اللہ بن علی، جعفر بن علی، محمد حنفیہ بن، تمام پتر علی دے اوں جنگ اچ موجود ہن۔ علی مولا پسند کیتے، چݨیے، سلیکٹ کیتے، کس نوں؟ محمد حنفیہ کوں۔ میں علی دا دل ہے اڄ میدان اچ جنگ کرݨ توں ونڄ۔ پوری توجہ سئیں۔ میں علی دا دل ہے، اڄ میں تیری جنگ ݙیکھاں۔ محمد حنفیہ خوش ہو ڳیا۔ سوہݨی جنگ دی تیاری کیتوسی، تلوار چاتوسی، زرہ پاتوس، ڈھال چاتوس، خود پاتوسی۔ سوہݨی جنگ دی تیاری مکمل کر کے علی دا لخت جگر گھوڑے تے سوار ہویا۔ اے پیر دی ٹھوکر ماری ایسی گھوڑے نوں جو گھوڑا ٹرے تے میں میدان ونڄاں۔ علی واڳ اچ ہتھ پا کے آہدن، محمد حنفیہ، اڄاں گھوڑا نہیں ٹرنا۔ پوری توجہ سئیں۔ ہݨ ݙکھ لڳسی جیڑھا پچھاں رہ ڳیا۔ میں بسم اللہ کراں، تہاݙی زندگی ہووے بابا۔ علی واڳ اچ ہتھ پا کے آہدن، محمد حنفیہ، اڄاں گھوڑا نہیں ٹر۔ کیوں بابا؟ میری جنگ دی تیاری مکمل نہیں۔ علی فرمیندن، نہیں، جنگ دی تیاری تیری مکمل ہے۔ چند ڳلاں ہن میں علی دیاں، غور نال سݨ۔ دعا کرے بھائی۔ چند ڳلاں ہن میں علی دیاں، غور نال سݨ۔ نمبر 1، میرا بیٹا، فتح اللہ دے طرفوں آندی ہے۔ ٻولائے بھائی، فتح اللہ دے طرفوں آندی ہے، پچھے نہ رہوے۔ علی فرمیندن، نمبر 2، میرا بیٹا، پہلے تے حملہ کرݨے تے آخری تے نگاہ رکھݨی ہے۔ جو اس نوں پتہ ہووے، اس دے بعد نمبر میݙا ہے۔ علی فرمیندن، اس نوں پتہ ہووے جو اس دے بعد نمبر میݙا اے، ہݨ تساں میݙے نال شامل نہ ہوئے، جتھاں تئیں ویساں میں ݙکھ گھن کے ویساں۔ علی مولا کیݙی خوبصورت ڳل کیتی اے پتر نال، ہر کہیں دے ہاں ٹھر ویسن، واہ واہ تے دعا ضرور نکلسی۔ علی واہ کوں جھٹکا ݙے کے آہدن، محمد حنفیہ یاد رکھیں میرا بیٹا، پہاڑ اپݨی جا توں ہلے، علی دے پتر دے پیر نہ ہلن۔ نعرہ حیدری۔ مہربانی۔ پہاڑ اپݨی جا توں ہلے۔ کوئی سمجھ آندی پئی ہے سائیں؟ میں بسم اللہ کراں، میں مطمئن کھڑاں سائیں، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ نصر من اللہ۔ علی اجازت ݙتی، محمد حنفیہ گھوڑے تے چڑھ کے میدان اچ آیا۔ علی دا لخت جگر، چار حملے کیتن، چار حملے۔ میمنہ تے اللہ اکبر، میسرہ تے اللہ اکبر، قلب لشکر اچ اللہ اکبر۔ چار حملے کر کے، چار اٹیک کر کے محمد حنفیہ جیڑھے ویلے واپس آئے نا جنگ کر تے، تے علی دا لخت جگر گھوڑے توں لتھے، جنگ دا سامان رکھیوسی، تلوار رکھیوسی، بابے دے قدماں تے ہتھ رکھیوسی۔ علی مولا نے ٻاہیں کھولیا، پتر کوں ہاں نال لایا، اے پاسے چما تے اے پاسے چما۔ علی مسکرا کے پیشانی تے بوسہ ݙے کے آہدن، میں علی پیا آہداں، ٻہوں سوہݨا لڑیا ہے۔ او کیسا لڑیا ہوسی جیندی جنگ دی داد علی پیا ݙیندے۔ میں علی پیا آہداں، ٻہوں سوہݨا لڑے۔ علی فرمیندن، میرا بیٹا، ختم، آخری بات۔ علی فرمیندن، میرا بیٹا، لہذا توں ہݨ ریسٹ کر، توں ساہ کڈھ، ہݨ میدان میں وینداں۔ محمد حنفیہ ݙیکھ کے آہدے، بابا میں تھکا تاں نہیں؟ بابا میں تھکیا تاں کوئی نہیں؟ بابا جتھاں تساں کھڑو کے ݙٹھی ہے میݙی جنگ، اتھائیں کھڑو کے میں ݙیکھساں تہاݙی جنگ۔ علی فرمیندن، ٹھیک ہے، پوری توجہ علم دوست۔ علی فرمیندن، ٹھیک ہے۔ علی مولا دلدل محشر دی زین اچ آئے۔ علی مولا نجف دا والی، علی میدان اچ آیا۔ اشارہ کریساں بابا جی، ہݨ تساں دعا ہی کرائے، خیرات ہی گھن ݙیوائے، انہاں عزاداراں کول کیڑھا بندہ ہے جیڑھا پچھاں رہ ویسی۔ علی میدان اچ آئے، 5 توں 10 منٹاں اچ علی سراں دا شامیانہ بݨا ݙتا۔ علی 10 منٹاں دے بعد جیڑھے ویلے چاچا سئیں جنگ جیت کے واپس آئے تے گھوڑے توں لتھن، پتر محمد حنفیہ دا چہرہ ݙٹھا نے جو اپݨی جنگ ہی کیتی ہیسی، میں علی دی وی ݙٹھی ہیسی، اپݨی جنگ، پوری توجہ بھئی، اپݨی جنگ ہی کیتی ہیسی تے میں علی دی وی ݙٹھی ہیسی۔ علی فرمیندن، میرا بیٹا تھوڑا جیہاں میکوں پریشان پیا لڳدے، مرجھایا ہویا ہے میری جنگ ݙیکھ کے۔ علی بازو کول پکڑ کے جھٹکا ݙے کے آہدن، محمد حنفیہ پریشان نہیں تھیویندا، علی دے پتر انج لڑدن جیویں توں لڑیا ہیں، ابو طالب دے ٻچڑے انج لڑدن جیویں میں لڑیا ہاں۔ اللہ حیاتی رکھے، اللہ حسین تیری زندگی رکھے۔ احسان سمجھ ابو طالب دا، احسان سمجھ ابو طالب دا، تھئے دین جوان عمران دے گھر۔ گھر دی عظمت دا صدقہ، لتھا پاک قرآن عمران دے گھر۔ ہک پاک نبی، ݙوجھا پاک علی، اے ݙو سلطان عمران دے گھر۔ حسن حسین دے ݙو ٻچڑے ݙتے رب رحمان عمران دے گھر۔ اوں شخص کوں کافر آہدا ہے جیں دین اتے احسان کیتے۔ تیں ککھ وی ݙوڑا نہیں کیتا، اوں گھر دا گھر قربان کیتے۔ نعرہ حیدری۔ بزرگاں دعا کر ݙتی، میرا آوݨ دا مقصد۔ علی دے پتر انج لڑدن جیویں توں لڑے ہیں، پریشان نہ تھی۔ ابو طالب دے پتر انج لڑدن جیویں میں لڑے۔ اے اساں تاں علی مولا کوں اتنی فضیلت نہیں ݙتی۔ تساں ݙتی ہے، کہیں مولوی ݙتی۔ اس آکھے، ایویں نہ سئیں، مصطفیٰ بازو پکڑ کے ݙکھایا۔ رات نہیں، چٹا ݙینہہ جݙاں مصطفیٰ بازو نپ کے ݙکھایا۔ بندے 15، 20 نہ ہن، 1.25 لکھ دا مجمع۔ اے اساں اللہ کوں آکھے جو اعلان کروا علی دا۔ اے ساݙے ڳاٹے جو ݙوجھے پوندن، علی کوں ودھائی ودن۔ اس آکھئے محمد ہتھ نپ کے ݙکھائے، تاں اساں علی کوں منیے۔ ایویں نا سئیں؟ تساں اساں اچوں کہیں اللہ ݙٹھے؟ کہیں آکھے مصطفیٰ آکھے، تاں منے سے اللہ کوں۔ تے اے تاں ہتھ مصطفیٰ ݙکھائے۔ تاں میں آکھساں مسلمان ساݙے ڳاٹے جو پوندے، اساں تاں علی کوں نہیں ودھائی ودے۔ جئیں اکھوائے پنج ٹائم توں اوندے گھر ݙیندیں اذان، پنج ٹائم توں ݙیندیں اتھاں سجدہ، تے جئیں بازو پکڑ کے ݙکھائے اوندا توں پڑھدیں کلمہ۔ جے ایݙی دشمنی ای علی نال، مرد بݨ وت اللہ دا گھر چھوڑ، مصطفیٰ دا کلمہ چھوڑ۔ ایݙیاں عزتاں والا علی، دھیاں جنگلاں اچ رل ڳئیاں۔ شام ہو ڳئی ہے۔ میں ݙکھی شام علی تے پڑھنے۔ قبلہ ہر شہر کہیں دے نال مشہور ہے۔ مدینہ محمد دا۔ ایویں نا سئیں؟ نجف علی دا، کربلا حسین دی، ایران رضا بادشاہ دے نال نال مشہور۔ بھیݨ ہی رل رل کے نال ونڄ ستی۔ ہکے ملک قسمت علی دی دھی دی جیکوں شام نصیب ہوئی ہے۔ شام علی دی دھی نال منسوب ہے۔ گھولی شام۔ شام کھا ڳئی ہے جعفر طیار دی نونہہ کوں۔ سمجھو تاں لفظ ایہو ہی وݙا ہے۔ بزرگ پڑھدے ہوندے ہن، نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں دھیاں۔ قبلہ مشاہدے دی ڳالھ ہے بزرگو، ہر گھر اچ موت واقع ہے، جیڑھا آئے اس ونڄݨا وی ہے۔ کوئی گھر نہیں جیکوں موت نہ روایا ہو۔ قبلہ مشاہدے دی ڳالھ پیا کرینداں۔ اللہ نہ کرے کہیں دا کوئی مر ویندے نا سئیں، توجہ کرائے، ہائے نکل ویسی۔ کہیں دا کوئی مر ویندا ہے تے قبرستان وکھرے وکھرے ہوندن نا، اے فلاں دے ہن، اے فلاں دے ہن، اے اس قوم والے دے ہن، اے اس دے ہن، اے سیداں دا قبرستان ہے، اے امتیاں دا قبرستان، اے چودھریاں دا ہے، او ملکاں دا ہے۔ او ماتمی عزادارو، جݙاں کوئی کہیں دا مر ونڄے، اسے کوٹ ادو دے وچ، اللہ نہ کرے، ملتان دے وچ، کہیں شہر اچ وی ونڄ کے او اپݨے قبرستان اچ ݙیہدے، جگہ تلاش کریندے، کوشش کریندے، میں ایندے وارثاں دے نال سماواں۔ جملہ سمجھ آسی وت ہائے نکل ویسی۔ ایویں نہ سئیں، بعض اوقات کہیں ویلے اے موقع ہی آ بݨدے جو پورے قبرستان اچ قبر دی جاہ نہیں بݨدی۔ تے نال آلے ہمسائے آہدن، اتھاں ساݙے قبرستان چا دفناؤ۔ وارث متام ݙیکھ کے آہدن، نہیں، دفناوݨ اتھائیں ہے، ایندی ماء اتھائیں ستی ہوئی ہے، ایندا بابا اتھائیں ستا ہویا ہے، ایندا خاندان اتھائیں ستا ہویا ہے۔ توں ہکے محلے دے وچ ݙوجھے قبرستان اچ نئیں سمیندا، کݙاں ماتم کر کے وکھرا سوچ تاں سہی، ماء ستی پئی ہے مدینے، پیو ستا پئے نجف، بھرا کربلا تے بھیݨ شام۔ مرحبا، مرحبا، سبحان اللہ۔ سوہݨی ہائے پئے کریندے ہو، درداں آلے لوگ ٻیٹھے ہو، میں بسم اللہ کراں۔ تہاکوں اڄ ہی سمجھ نہیں آئی تاں وت میں انج کیوں نہ آکھاں، پیو ستا پئے بغداد، جیندی شہادت منائی ٻیٹھے۔ اے او میرا مظلوم مولا ہے جیندیاں 18 دھیاں، 19 پتر ہے۔ ہک اولاد دی قبر ہی وطن تے کوئی نہیں۔ پیو ستا پئے بغداد، بھرا ستا پئے مشہد، دھی ستی پئی ہے قم۔ تہاݙا ساݙا روح آہدے جو قبراں نال قبراں ہوون، حسین دا کوئی نہ ہووے۔ 9 گھنٹے لڳن مظلوم حسین کوں اللہ دی توحید بچیندیاں۔ پتہ نہیں کیڑھا بندہ ہائے کریسی، 9 گھنٹے لڳن پہاڑ مصائب دا مظلوم حسین کوں اللہ دی توحید بچیندیاں۔ قبلہ، 1.75 سال لڳے عالیہ کوں حسین بچیندے۔ سبحان اللہ، ہائے شامل کرو سارے، میں بسم اللہ کراں۔ 1.75 سال لڳن عالیہ کوں حسین بچیندے۔ جنہاں اڄاں تئیں ہائے نہیں کیتی، ماتمی عزادارو، میں انج کیوں نہ آکھاں، متاں ہائے نکل ونڄے۔ جیڑھا کھلے ہوئے ہتھاں نال اللہ دی توحید بچاوے، اوکوں حسین آہدن، تے جیڑھی ٻدھے ہوئے ہتھاں نال حسین بچاوے، اوکوں زینب۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، ہائے سانجھی کرو یار، شام ہو ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او ماتمی عزادارو، میں بسم اللہ کراں۔ شام دا ترے دفعہ دا میں زوار ہاں، کربلا دا ترے دفعہ دا زوار، بھیݨ تے بھرا دا ترے دفعہ دا میں زوار ہاں۔ عزادارو ماتمیو، میں ساریاں واسطے جھولی چا کے دعا پیا کرینداں، اللہ تہاکوں اتنی دیر تک موت نہ ݙیوے جب تک تساں اپݨی اکھ نال او بازار نہ ونڄ ݙیکھو جتھاں بی بی زینب ٻہہ کے ٹردی رہی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، جنوں درد عالیہ دا او ہائے کریسی۔ قبلہ، اڄ وی بازار سجے ہوئے ہن۔ اڄ وی شام دیاں ڳلیاں اتنا تنگ ہن، ݙو ترے مومن اکٹھے نہیں ٹر سڳدے۔ تے شام دی کوئی ایہو جہیں ڳلی نہیں جتھاں علی دیاں دھیاں نہ ڳئیاں ہون۔ قبلہ سئیں، ہر ذاکر توں تساں سݨدے ہو، میں تاریخ پیا پڑھداں، ہر ذاکر توں تساں سݨدے ہو، اتنی جا خالی کوئی نہ ہئی مظلوم دے بدن تے، مظلوم دے، جیڑھی جا مکمل ہووے، صاف ہووے۔ زخماں اچ مظلوم حسین دے زخم ہن۔ امام باقر فرمیندن، اتنی نگینے دی جا ہی خالی کوئی نہیں، اتنے زخم ہن میرے ݙاݙے حسین۔ قبلہ سئیں، وت وی سر سانگ تے کھڑائے نے، تے مظلوم حسین دا سر 36 شہراں اچ ڳئے۔ پتہ نہیں کیڑھا امیر ہے جیڑھا ہائے نہ کریسی حسین دی غربت تے۔ 36 شہراں اچ مظلوم دا سر ڳئے۔ جݙاں قرآن پڑھدا ہئی، ہر کوئی آہدا ہئی، او حسین ہے، او حسین ہے، او حسین ہے۔ او ماتمی عزادارو، اتنا زخمی ہئی، وت ہی ہر جا تے ہر کوئی پہچاݨ کے آہدا ہئی، او حسین ہے۔ پتہ نہیں کتنی زخمی ہئی دھی علی دی۔ جݙاں 8 ربیع الاول کوں وطن پہنچی ہے، سکا بھرا نہیں پہچاݨ سڳا۔ فضہ ہتھ ٻدھ کے آہدی ہے، محمد حنفیہ من ونڄ، ایہا علی دی وݙی دھی ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ من ونڄ، ایہا علی دی وݙی دھی ہے، ایہا غازی دی سیݨ۔ ماتمی عزادارو، رنگ بدل ڳئے۔ امام اڄ وی خون رو کے فرمیندن، سلام ہووے انہاں بیبیاں تے، زندان دی گرمی اور سردی دی وجہ نال جنہاں دے چہراں دے رنگ بدل ڳئے۔ رنگ بدل ڳئے ہن، بھرا نہیں سنڄاݨ سڳیا۔ او ماتمی عزادارو، ختم پڑھائی میری، اللہ تہانوں جلدی شام گھن ونڄے۔ جیڑھے ویلے قافلہ پہنچے نا شام دے وچ، چلو، اے ڳل میں کیتی ونڄاں، متاں درد آ ونڄے ہر عزادار کوں۔ جیڑھے شام دے زوار ہو ماتمیو، میں جݙاں پہلی دفعہ شام ڳیاں نا، قبلہ، میں ہر سال بائی ایئر وینداں، ہݨ حالات دی وجہ توں علی دی دھی دا سلام نہیں کر سڳے۔ عزادارو، جݙاں اساں جہازاں تے ڳئے ہیں نا، سفر کیتے، ٹوٹل بائی ایئر دا سفر ہے، اساں پہلی دفعہ ڈائریکٹ شام ڳئے ہاسے۔ دمشق جیڑھے ویلے اساں ایئرپورٹ تے لتھوسے نا، مرد ہن سارے تقریباً، عورتاں کم ہن۔ عورتاں دے منہ چوں تاں میں نہیں سݨیا، مرداں دے نال ہم، کافی سارے ذاکر وی نال ہن، خطیب نال ہن۔ عزادارو، جیڑھے ویلے جہاز توں لتھے، اساں ایئرپورٹ توں ٻاہر آئے نا، ہر جوان ہک ہتھ اچ بیگ، ہک ہتھ کمر تے، تے ہر کہیں دے منہ اچ ایہو کجھ ہے، یار تھک پئے ہیں۔ تہاکوں سمجھ ہی نہیں آئی ماتمی عزادارو، اساں جہازاں دے سفر کر کے مرد ہو کے تھک پئے ہیں۔ کݙاں ماتم کر کے، ہائے کر کے سوچ تاں سہی، او بن پلاݨے اٹھ تے کیویں ڳئی ہوسی۔ یا حسین، یا حسین، یا حسین۔ شامل ہو یار سارے، مرحبا، مرحبا۔ اساں مرد ہو کے تھک پئے ہیں۔ پتہ نہیں علی دیاں دھیاں بن پلاݨے اٹھاں تے کیویں 1600 میل دا سفر۔ کلیاں نہیں، بھرا دے قاتل نال۔ عزادارو ماتمیو، جیڑھے ویلے شام دے چوک اچ آ کھڑے نا قافلہ، اس نوں سݙیندن باب ساعت آلا دروازہ۔ دربار تے بازار دے درمیان ہک چوک ہے، جیڑھے شام دے زوار ہو، ایکوں سݙیندن کئی گھنٹیاں آلا دروازہ۔ عزادارو ماتمیو، اسے چوک اچ قافلہ پہنچے، ہر پاسوں آ ڳئی ہے، مارو باغی دی بھیݨ آ ڳئی ہے۔ پتھراں دا مینہ وسے، ہر پاسوں مارو مارو دی آواز۔ جناب سجاد فرمیندن، اسے مقام تے میں رکوع اچ کھڑا ہامی۔ جݙاں پتھراں دا مینہ وسے نا، یا اچانک میرے دامن کوں چھک آئی ہے۔ چھوٹی اولاد آلے تساں ہائے ضرور کریسو دو۔ عزادار ماتمیو، سجاد فرمیندن، میں مڑ کے ݙٹھے تاں میݙی بھیݨ ہے جیڑھی میݙے اڳوں ہتھ ٻدھی کھڑی ہے، جیندے کناں اچوں خون ہے تے رو رو کے آہدی ہے، سجاد، ݙو اچوں ہک کم ہݨے ضرور کر۔ یا دعا منگ میں مر ونڄاں، جے میݙی موت نہیں منگدا، شمر کوں آکھ میکوں کنڈ تے مارے، منہ تے نہ مارے۔ سجاد اتھاں مریندے جتھاں بابا بوسے ݙیندا۔ مرحبا، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ۔ عزادارو، اسے مقام تے پتھراں دا مینہ وسے۔ مارو، مارو۔ کوئی ایہو جھیں گھر نہ ہئی شام دا جتھاں علی دیاں دھیاں گزر کے نہ ڳئیاں ہون۔ انہاں درخواستاں لکھیاں ہوئیاں ہن حاکم شام کوں جو رش دی وجہ نال اساں بدلہ نہیں گھن سڳے۔ اساں علی دیاں دھیاں کوں نہیں مار سڳے، ساݙے گھر دے سامݨے گزار، اساں بدلہ گھندیاں۔ او ماتمی عزادارو، رسی ہک ہئی، بیبیاں 12 ہن۔ جیڑھا مصائب دا عاشق ٻیٹھے، او ہائے کریسی۔ عزادارو، رسی ہک ہئی، ڳل 12 ہن، اصغر دی بھیݨ دے ڳلے چ علیحدہ رسی ہے۔ پہلی سانگ مظلوم حسین علیہ السلام دی۔ نقشہ بݨائے، ویݨ دے قریب آ ڳیاں، ختم۔ آخری سانگ ہئی حبیب ابن مظاہر دی۔ انہاں سانگاں دے درمیان ہک گھوڑا ہا، جیندی گردن نال غازی دا سر لٹکیا ہویا۔ اے گھوڑا جیڑھے ویلے معصومہ دے اڳوں لنگھے ہا، چاچے دا چہرہ ݙیکھ کے آہدی، تیݙے لہݨ دے بعد میکوں ٻہوں ماریا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨی ہائے پئے کریندے ہو ماتمی عزادارو، ہر ذاکر توں تساں سݨدے ہو، بازار توں گھن کے دربار تک علی دیاں دھیاں 15 اذاناں سݨیاں۔ کݙاں کہیں مومن سوال تاں نہیں کیتا جو فاصلہ چوکھا، جیڑھے شام ڳن او تاں ہائے کر چھڑیسن۔ قبلہ جݙاں میں شام کوئی نہ ڳیا ہامی، امن جیویں میں ایویں پڑھدا ہامی۔ جݙاں میں پہلی دفعہ بزرگو شام ڳیاں نا، میں ونڄ کے منظر ݙٹھے، میں کہ ݙیکھاں تاں سہی چوکھے فاصلے تے 15 اذاناں سݨی۔ ترے ݙینہہ کھڑی رہی ہے۔ عزادار ماتمیو، میں ڳیوم فاصلہ ݙٹھومی بازار توں گھن کے دربار تک، چاچا میں خود قدم چاتے ہن، کل 38 قدم بݨدے ہن۔ غازی دی قسم ہے، 38 قدماں تے بی بی زینب نوں 72 گھنٹہ لڳ ڳئے۔ جتھاں لوگ آہدے ہن اڄاں کھڑی رہوے، بندے شراب۔ مرحبا، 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 سبحان اللہ۔ شام ہو ڳئی ہے، جھولیاں پھیلاؤ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ عزادار و ماتمیو، ترے سفر ہن عالیہ سئیݨ دے، ترے سفر گھر توں ٻاہر۔ پہلی دفعہ گھروں ٹری، پیو دی شاہی ݙیکھݨ واسطے، یتیم ہو کے ول ڳئی۔ سارے شامل ہو، میں ویݨ شروع کراں۔ عزادارو، پہلی دفعہ گھروں ٹری، بھرا دی بھرا کہا کے ول آئی ݙوجھی دفعہ۔ پہلی دفعہ بابا مرا کے ول آئی، ݙوجھی دفعہ ڳئی اے قطار بھراواں دی مرا کے ول آئی۔ جیڑھا ہائے کر سڳدے اوندے نال میری ڳل اے۔ ماتمی عزادارو، تریجھی دفعہ ڳئی اے، وت آپ نہیں ولی۔ مرحبا، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ عزادار ماتمیو، دو لقب ہن عالیہ سیݨ دے، دو لقب، ہک ام المصائب، ہک محرومۃ المسرت۔ ام المصائب، مصیبتاں دی ماء۔ محرومۃ المسرت اوکوں آہدن جیں پوری زندگی اپݨی خوشی نہیں ݙٹھی۔ میں ڳݨدا چا، وت آپ اندازہ چا کرو، بچپن ہا نانا ٹر ڳیا، بچپن ہا ماء ٹر ڳئی۔ اڄاں ماء دے پاسے کوں روندی ودی ہئی یا کوفے اچ علی نوں ضرب لڳ ڳئی۔ عزادارو، اڄاں بابے کوں ودی روندی ہئی یا 28 صفر کوں بھرا دے جنازے چوں عالیہ تیر کڈھے۔ کجھ عرصے دے بعد صفر دی 28 گزرݨ توں بعد اے 28 رجب آئی۔ حسین آکھیا، بھیݨ تیاری کر، نہیں رہݨ ݙیندے۔ اڄاں بھرا کوں ودی روندی ہئی یا وطن چھٹ ڳیا۔ میری سیݨ، 2 نوں آئی اے کربلا، 7ویں کوں پاݨی بند ہو ڳیا۔ 10 محرم دا ݙینہہ چڑھا، قطار بھراواں دی ماری ڳئی۔ اڄاں ہک وی رڄ کے نہیں رنی یا 12 کوں زیور پا کے عالیہ شام۔ او ماتمی عزادارو، 1.5 سال رہی اے عالیہ شام۔ شام وچوں قیداں نبھا کے عالیہ جیڑھے ویلے وطن تے آئی ہے تے حسین دی کربلا دو منہ کر کے آہدی ہے، جے راضی ہیں تاں میں وطن تے راہندی ہاں، جے اڄاں ہی راضی نوی میں وت شام ٹری ویساں۔ او ماتمی عزادارو، ݙوجھی دفعہ عالیہ شام آ کھڑی۔ ختم میرا بیان۔ ݙوجھی دفعہ شام آ کھڑی ہے۔ میری سیݨ ݙیکھ کے آہدی، اماں فضہ، میں بھلݨ آلی ماء دی دھی نہیں۔ اماں ݙیکھ، او درخت موجود ہے جتھاں میرے بھرا حسین دی سانگ کھڑائی ہانے۔ او ماتمی عزادارو، فضہ آئی ہے، قیامت دا منظر ہا۔ ݙٹھے تاں درخت دیاں ٹہنیاں چوں، پتیاں چوں تازہ خون پیا نکلدا ہے۔ کوئی سفید رنگ دے پکھی ہن جیڑھے جھڑدن، ہائے حسین کریندن تے مر ویندن۔ فضہ ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندے۔ ݙیکھ کے آہدی، آ جعفر طیار دی نونہہ، بھرا دا زندہ معجزہ ݙیکھ۔ میرو ݙکھائے وت ہائے نکل ویسی۔ جݙاں آکھیس نا بھرا دا زندہ معجزہ ݙیکھ، عالیہ ݙیکھ کے آہدی، اماں میکوں سہارا ݙے۔ او اس علاقے آلیو، ہائے کر کے جواب ݙیو، جیکوں فضہ سہارا ݙتے، اوکوں مارݨ دی ضرورت ہئی؟ مرحبا، مرحبا، مرحبا۔ بس ختم انتظار عزادارو۔ آؤ بسم اللہ جی۔ بابے ہݨ تشریف لے آئے، دعا فرمائے۔ انہاں دی انتظار ہے، تشریف گھنن، اوہی دعا کریسن، بابا جی دعا کرے۔ ویݨ دے قریب آندے۔ آہدی، اماں میکوں سہارا ݙے۔ فضہ سہارا ݙتے۔ ہݨ آسے پاسے نہ ݙکھائے۔ بابے ہݨ تشریف گھنن، ہݨ آسے پاسے نہ ݙکھائے، میں عالیہ دے ݙکھ پیا پڑھداں۔ ماتمی عزادارو، فضہ سہارا ݙتا، میری سیݨ درخت دے کول آ کے ٻہہ ڳئی ہے۔ پکھی مردے ویندن۔ اس ویلے آسمان دو ݙیکھ کے آہدی ہے، حسین دا اللہ، انہاں پکھیاں حسین کوں گسدا نہیں ݙٹھا۔ اے حسین دا خون ݙیہدن تے جھݨدن تے مر ویندن۔ میں تاں آخر سکی بھیݨ آں، 17 قدماں تے گسدا ݙیہدی رہی آں، میں چوکھا جیوݨا ہے۔ مرحبا، مرحبا، ایہا ڳل مکی اے، ہک بےغیرت نے عالیہ سیݨ کوں مکاݨ ݙتی۔ میں امتی ہاں، میں ایویں پڑھدا رہنداں اشارے نال۔ چلو انج ضرور آہداں، ایہو جئیں مکاݨ ملی اے، میری سیݨ دی ایویں حالت بݨ ڳئی جیویں 19 رمضان کوں نجف اچ ماتمیو علی مولا دی۔ ݙیکھ کے آہدی، اماں میݙا آخری سلام ہووی۔ شامل ہو، ویݨ قریب کراں۔ عزادارو، اماں میݙا سلام ہووے، فضہ ہکل ماری ہے، سجاد، پالݨ آلی ماء مر ڳئی ہے۔ ہک چادر میں بچائی ودی آں، ایں چادر دا میں پردہ بݨیندی آں۔ پاݨی گھن آؤ، میں عالیہ کوں غسل ݙیواں۔ دور دور پیو تے پتر ونڄن، پاݨی بھر کے گھن آوین ہا۔ پردے دے اندروں سجاد ہتھ ودھا کے آکھیا، ݙاݙی، اے پاݨی ای، مینوں شام کھا ڳئی ہے۔ وت باقر دی آواز آویا، ݙاݙی، اے پاݨی ای، میں باقر آں۔ غسل شروع ہویا، سجاد پردے دے نال رووݨا شروع کیتے۔ او ماتمی عزادارو، لحظے بعد فضہ روندی ہوئی ٻاہر آئی ہے، ہکل مار کے آہدی ہے، منگ دعا، شالا میں مر ونڄاں۔ سجاد دی آواز آندی ہے، ݙاݙی، کربلا اچ موت نوی منگی، بازاراں اچ موت نوی منگی، ہݨ کیڑھا ݙکھ ہے جو موت پئی منگدی ہیں؟ میرے آلے پاسے ݙکھائے عزادارو، جݙاں سجاد آکھے ہݨ کیڑھا ݙکھ ہے جو موت پئی منگدی ہیں، فضہ دی آواز پئی آندی ہے، سجاد، میکوں تیݙی قسم ہے، کربلا توں لے کے اڄ ݙینہہ تک میں جݙاں ہی عالیہ توں پچھے، مینوں آہدی ہے، اماں، میݙا سر زخمی ہے۔ سجاد، میں ہݨ ݙٹھا ہے، زینب دی کنڈ ٻہوں زخمی ہے۔ آواز آندی ہے، اماں، میں سجاد بچیندی رہی ہاں۔ مرحبا، مرحبا۔ بسم اللہ، بسم اللہ، شام ہو ڳئی ہے، ہائے کر چھوڑو، آخری دو ویݨ۔ او ماتمی عزادارو، بس ختم، غسل ہو ڳیا۔ غسل توں بعد کس چیز دی ضرورت ہوندی؟ کفن دی ضرورت ہوندی ہے۔ ہݨ مینوں نہیں پتہ کیڑھا ماتمی عالیہ دی غربت تے ہائے نہ کریسی۔ عزادارو ماتمیو، دھیاں دے پیو ٻیٹھے ہو، دھیاں دے پیکے ٻیٹھے ہو، دور دیاں وسدیاں دھیاں ہوئن۔ چاچا سئیں، پیکیاں نوں اطلاع ݙیویجے جو تہاݙی دھی مر ڳئی ہے۔ عزادارو، اتھوں اطلاع ݙیندن، کفن نہ ݙیوائے، اساں کفن چا کے ٹر پئے ہیں۔ پنج دفعہ فضہ آکھے، سجاد، پیکے جو کفن ݙیو۔ جیویں پراݨی عبا کیتی کھڑا میݙا امام لہیندا آیا ہے۔ آہدے، اماں، مینوں شام کھا ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ عزادارو ماتمیو، غسل ہی ہو ڳیا، کفن ہی ہو ڳیا۔ ماں دے میت واسطے سجاد پلنگ منگایا۔ تہاکوں سمجھ نہیں آئی؟ بسم اللہ، بزرگ اشارہ کر کے پئے آہدن، کوئی نہ۔ میرے تے کرو سوال عزادارو، جیندے کول کفن کوئی نہ ہا، اوں پلنگ کتھوں منگایا ہوسی؟ او ماتمی عزادارو، چار لکڑی تے سجاد ماں دا میت رکھئے۔ فضہ دی آواز پئی آندی ہے، رت نہ رو، اڳلے ݙوہیں پاوے تساں پیو تے پتر چاؤ، پچھلے پاوے ڄاݨن، میں ٻڈھڑی فضہ ڄاݨاں۔ چند قدم عالیہ دا میت ڳیا ہے، فضہ آہدی ہے، اڄ غازی ہووے ہا۔ سجاد آہدے، ݙاݙی، غربت دے ویݨ نہ کر، میں ایندے وارثاں نوں سݙینداں۔ کربلا آلے پاسے منہ کر کے آہدے، بابا، جیں ساریاں نوں بچایا ہے، میݙی ماں مر ڳئی ہے۔ مظلوم دی لاش کروٹ بدلی ہے، اکبر کوں ہاں نال لا کے پیا آہدے، اٹھی چھوڑ مزار، او ہݨ شام جلائے میݙے نانے دی تصویر، ماں مر ڳئی ہئی۔